گاڏي لاڪ ڪري ويو جميل. ۽ هاڻ جيڪو آهي اسان ماروي جي کوهه تي لهي پيا آهيون. اڳيان ماروي جي کوهه جي هينئر مين گيٽ تي اسان بيٺا آهيون. مين گيٽ مان جيئن ئي انٽر ٿينداسين، انٽر ٿي پوء اندر جيڪا شيء ڏٺيسين اها توهان کي ڏسينداسين. هي ڏسو ماڻهو اٺن تي سواري ڪن پيا. هلو جميل هلو. گهوڙا ڏسو اٺن پاکڙا لڳا پيا آهن اگر ڪير سواري ڪرڻ چاهي. هي به گهوڙا بيٺا آهن. هي آ مارويء جو کوهه ادا. هي هسٽري لکيل اٿئون اگر ڪير پڙهڻ چاهي ته. ۽ هاڻ توهان کي اسان مارويء جو جيڪو آهي سو کوهه وزٽ ڪرائينداسين. پاڻي به هن مهل شايد پاڻي به اندر موجود آهي. پاڻي هينئر ها ها هي اٿو کوهه ڏاڍو هيٺ اٿو. پاڻي جي بالٽي ڀرجو هجي افضل. هي ڏسو ڇڪ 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 هي ڀرجي نڪتو اٿو پاڻي ڏسو کوهه منجهان. هي اٿو عمر ماروي جو کوهه جيڪو توهان کي ڏسيوسين ۽ هتي ويڊيو جو آواز انهيء ڪري ميوٽ ڪيو اٿم جو هي سامهون چونري ۾ ڳائڻا ويٺا آهن، ڳائين پيا، ميوزڪ به هلي پيو، ائين نه ٿئي ويڊيو تي جيڪو سو ڪاپي رائيٽ اسٽرائيڪ جو مسئلو ٿي وڃي ۽ چينل جي لاء ٿورو پرائيوسي جي حساب سان انهيء ڪري آواز ميوٽ ڪري ڇڏيو اٿم. اڳيان هلي وري کوليان ته هي گيپ ڏئي ڳائيندا رهندا آهن، جي ماڻهو ايندا آهن ته وري هي ڳائڻ شروع ڪندا آهن، بس 15 20 سيڪنڊ منٽ کن ڳائيندا آهن وري بند ڪري ڇڏيندا آهن ته انهيء ڪري هاڻ پاڻ ٿورو اڳيان هلي وري آواز کي کوليون ٿا ته جيئن جيڪو سو ڪاپي رائيٽ کان بچي سگهجي. کوهه جو وزٽ ڪيوسين. جميل ميوزيم ته اڳي ئي پاڻ ڏٺو اٿئون. ها پريان هليو هل بس پريان ڦري. هن پاسي هي جيڪو آهي ميوزيم آهي هي ٻيا به جيڪي سي ٺهيا پيا آهن چونرا ٻئي ۾ ڪجهه به ڪونه اٿئي ان ۾ ئي اٿئي جيڪو اٿئي ها هن ۾ تالا لڳا پيا جيڪو اٿئي نه ٻه پتلا ان پاسي آهن ٻه ان پاسي باقي ٻيو هن پاسي ڪا شيء به نه آهي. آفيس معنيٰ ڪمرا آهن ڪجهه آهي باقي جيڪو ڪجهه هو سو هن پاسي ئي هو. کوهه جي وڊيو ڀريو پري پاسي وڊيو وڊيو ڀريو پوء گهوڙن تي چڙهو يا اٺن تي ته پوء هلي چڙهو. ها چيو ڀري. ۽ هي جڳهه ته نمن جا وڻ، نمن جون ڇانون ميوزيم منجهه. اي ڏاڍي ٻڌائيندو ته پوء ڪم. ميوزيم جيڪو آهي سو. هي اسان جيڪو کوهه تي آيا آهيون ماروي جي کوهه تي ۽ ميوزيم ۾ عمر جو به پتلو آهي جيڪو اڳي اسان ڪئي مرتبا ڏٺو اٿئون وري به ٿوري دير ۾ ڏسون ٿا هتي ئي آهيون بهرحال في الحال هي توهان کي سڄو ڏيکاري وٺون. بس تون منهنجو موبائل کڻ يڪو گڏ بٽ هاڻ اسان جيڪو وري وڃي ٿو کوهه جي طرف. ڏاڍي جيڪو سو وڻڪاري لڳي پئي آهي ڇا آهي هر شيء بس لڳي پئي آهي. جميل ويو اچي افضل آ کوهه جي وڊيو به توهان کي ڀري ڏيکاريان. کوهه مان ننڍڙا پاڻي پيا ڀرين. عمر ماروي جو جيڪو کوهه آهي، ڏسو ڪيئن پيا جيڪو ٿو هلي. پاڻي پڄي ويو آهي. پاڻي مٺو آهي کارو؟ اڇا، هي ننڍڙو چئي ٿو منهنجو ويڊيو پر سلام ڪر ويڊيو کي. خاص ڪيلي ڏسو ننڍڙا پاڻي ۾ بيهن. ميرواهه گورچاڻي ۾. هتي وري ننڍڙو بريڪ هڻي آواز کي ميوٽ ڪرڻو پئجي ويو، ڇو جو هينئر به انهن ڳائڻ اسٽارٽ ڪري ڇڏيو آهي. جيڪڏهن وڌيڪ دير آئون ويڊيو ۾ ڳائڻ کي ڇڏيندس ته ويڊيو تي جيڪو سو ڪاپي رائٽ اسٽرائيڪ جو مسئلو ٿي پوندو. انهيء ڪري جيڪو سو وچان وچان آئون جيڪو سو آواز کي ميوٽ ڪندو اچان پيو ته جيئن ويڊيو ۾ ڪو اهڙو مسئلو نه ٿئي. هي بالٽي جنهن مهل پاڻي ڀري ڪڍي آ ننڍڙي ڏس ماشاءالله.